حاضرین فی مجلس عزا بے یکے بنو، یا ہو یا ہو۔ الٰہی عزاداری قبول فرما۔ بانیان دا پرخلوص اہتمام، لنگر طعام، نذر نیاز اپݨی عظیم بارگاہ اچ قبول فرما۔ دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ جو بیمار ہن صحت کلی عطا فرما۔ جو مقروض ہن قرض دور فرما۔ جو ناحق قید ہن قیداں رہا فرما۔ پہلی اور آخری دعا ہے، وارث کائنات امام زمان دا جلد ظہور فرما۔ مروں حسین حسین کردیں، اٹھوں علی علی کردیں۔ ہتھ اساں گناہگاراں دا ہووے، دامن پنجاں تے ٻاہراں دا ہووے۔ صلی علیٰ محمد۔ صلوات سارے پڑھو مل کے بلند آواز نال۔ سید ہے تے تقریباً ہر ذاکر ایکوں ڄاݨدے۔ ہاں، اے کھاوݨ والا سید نہیں، اے قبر شبیر گواہ ہے۔ ہر ذاکر ڄاݨدے بھئی جتنا کجھ اے گھن ویندے، بارگاہ تے لیندے، علم بݨویس، محرم کرویندے۔ تے سارا ݙینہہ سائیکل تے ٹر کے، مولا گواہ ہے، اے کھاوݨ والا نہیں وے۔ جتنے جتنے پردے ہو جیب وچ ہتھ پاؤ، ذکر شبیر ہے، ایندی مدد کرو۔ تے پردہ داراں چ وی اپیل ہے بھئی مولا دے گھر دا چندہ کٹھا کر کے ٻاہر بھیج ݙیون۔ کوشش کرو، صلوات سارے پڑھو مل کے بلند آواز نال۔ دعا ہے مولا تہاݙا ٹورا قبول فرماوے۔ میں کھڑ نہ سڳدا جو چندے تک، جو وقت اتنا ہے۔ سمجھݨا چاہیدا ہے بانیان دی مجبوری کوں، بھئی حالات وی ایسے ہن جو تھوڑے وقت دی منظوری کھڑی ملدی ہے۔ تے ذاکرین دا حق بݨدے جو اتنے ٹائم which فقط حاضری لسٹ which ناں لکھاون۔ اتھاں ذاکری تے بݨاوݨی نہیں جو جݙاں ٻارہویں کول لسٹ ونڄے وچ حقیراں دا ناں لکھا ہویا ہووے۔ کوشش کرو، صلوات سارے پڑھو مل کے بلند آواز نال۔ دعا ہے جتنے بانیان ہن، بالخصوص میݙا بانی بھائی قمبر عباس، مولا دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے۔ مولا ڈھیر رزق ݙیویس جو ٻئے سال ودھ کے عزاداری کراوے۔ بابا جعفر سئیں، بابا مہدی شاہ، اجازت میں شریفاں دی داستان شرافت نال شروع کراں۔ تھوڑا مائیک دا آواز کھولیں ہوئے تاں کوشش کرو، صلوات سارے پڑھو مل کے بلند آواز نال۔ میں توں بعد مولا دے بہترین مداح خوان، میݙے توں ہزاراں درجے اچھی پڑھݨ والے، بھئی مصطفیٰ، پیر عون شاہ، کاشف رضا، ہر بلبل دی اپݨی تاثیر ہے۔ جتنا کجھ مدینے آلیاں کولوں پندن، اتنا کجھ او عطا کریندن۔ اتھاں اے ناز دی جا نہیں، اے نیاز دی جا ہے۔ صلوات سارے پڑھو تے میں لسٹ اچ فقط ناں لکھاواں چا۔ زوار طارق حسین تکلیف نال ہے۔ میݙا اللہ سیدہ دے زخمی پہلو دا واسطہ ای۔ اے درسگاہ شبیر ہے، اتھوں نہ منگوں تاں کتھوں منگوں؟ زوار طارق حسین بلوچ تکلیف نال ہے، سیدہ دے زخمی پہلو دا واسطے صحت کلی عطا فرما۔ ٻی اے جتھاں کتھائیں کوئی مومن والی علی ولی اللہ پڑھݨ والا بیمار ہے، مولا صحت عطا فرماوے۔ بابے جعفر شاہ کوں مولا صحت عطا فرماوے۔ کوشش کرو، صلوات پڑھو، میں نوکری شروع کر ݙیواں۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات الحمد لله. والعاقبة للمتقين وجنة للمؤمنين. صلوات۔ آہدا پیاں چھٹی کر ݙے علی دیاں دھیاں دی۔ واہ، واہ۔ میں ہزار دفعہ آکھاں، نوکراں، نوکراں بھائی جان، نوکراں دھیاں دے پردے ہونی، چھٹی کر اکبر دی امڑی دی۔ نوکراں بابا، میں ہزار دفعہ آکھاں، سید جو جا، نوکراں، نوکراں زندگی دراز ہووی، چھٹی کر ݙے عباس جاں بھیݨیں دی۔ نوکراں، نوکراں دھیاں دے پردے ہونی، میں ہزار دفعہ آکھاں، چھٹی کر اکبر دی امڑی دی۔ تے با مدت طویل دے بعد ٻیٹھا ڳݨدا اے ہتھ دیاں۔ ہائے، اچھا، اچھا، اچھا۔ شاباش، شاباش، کربلا بݨ ڳئی ہے۔ میں نوکراں، بڑی حسرت کیتی ٻیٹھے ہو، چار پنج مہینے ہو ڳئے۔ میں کائنات قربان کراں، چھٹی کر ݙے عباس جاں بھیݨیں دی۔ تے اچھا بابا، اچھا، اچھا، میں ہزار دفعہ آکھاں، نوکر میکوں تھکدا پیاں، توں جو انج مکاݨ ݙیندا پئیں۔ او چھٹی کر ݙے عباس جاں بھیݨیں دی۔ تے با مدت طویل دے بعد ٻیٹھا ڳݨدا اے ہتھ دیاں۔ ہائے انگلیاں تے متاں ودھ پووے تاں۔ شاباش، شاباش، نوکراں، نوکر بابا سید آہدا، میں ہزار دفعہ، اچھا، اچھا بابا، میں لکھ دفعہ، اچھا، اچھا، میں ہزار دفعہ آکھاں، عزادار چاچا حاکم خان دے پہلا لفظ ولا آکھاں، بزرگ آہدے ہن، چھٹی کر ݙے علی دیاں دھیاں دی۔ تے با مدت طویل دے بعد ٻیٹھا ڳݨدا اے ہتھ دیاں۔ ہائے انگلیاں تے متاں ودھ پووے تعداد۔ نوکراں سید آہدا، بزرگ آہدے ہن، ݙٹھا پہلا قیدی جڳ دنیا تے، تے باقر دا پیو سجاد جیڑھا ول ول آکھے، ہائے حاکم کوں میکوں کیوں کیتئی آزاد۔ مرحبا۔ اچھا بابا، میں ہزار دفعہ آکھاں، ݙٹھا پہلا قیدی جڳ دنیا تے، تے باقر دا پیو سجاد جیڑھا ول ول آکھے، ہائے حاکم کوں میکوں کیوں کیتئی۔ اچھا بابا، اچھا بابا، میں نوکراں، مجلس ہو ڳئی ہے مجلس۔ اچھا بابا، میں ہزار دفعہ آکھاں، بزرگ آہدے ہن، چھٹی کر زہرا دیاں دھیاں دی۔ تے با مدت طویل دے بعد ٻیٹھا ڳݨدا اے ہتھ دیاں۔ ہائے انگلیاں تے متاں ودھ پووے۔ نوکراں بابا ہو ڳئی ہے میݙی مکاݨ، ہزار دفعہ آکھاں تے۔ اچھا بابا، اچھا سید زادہ، میں ہزار دفعہ آکھاں، چھٹی کر ݙے عباس جاں بھیݨیں دی۔ اللہ مان، اللہ مان۔ میں ہزار دفعہ آکھاں، کربلا بݨ ڳئی ہے، حرامیاں دے سجاد، تیریاں قیداں رہا ہن، وطن ول ونڄ۔ وطن دا نام ہے، ترائے دفعہ۔ دفعہ ٻیٹھائے تے اٹھائے۔ رو کے کھڑا آہدے، حرامی، میکوں ہݨ آہدائیں تیݙی قید رہا ہے۔ اچھا بابا، اچھا بابا، میں ہزار دفعہ آکھاں، میکوں ہݨ آہدائیں تیݙی قید رہا ہے۔ تے میݙا بخت اقبال لٹا ڳئے، سیدہ دے تیݙے شہر دے وچ۔ حوریاں رات روندا میں میت ہمشیر۔ او نوکراں، نوکراں بابا دھیاں دے وردے ہوری، میکوں کیویں بھلسی بھیݨ میݙی۔ تے ٹری چوہان بݨا ڳئے تیݙے شام دے وسدے۔ ہائے ہسدے ہن جݙاں بھیݨ ولا۔ اچھا بابا، اچھا بابا، میں ہزار دفعہ آکھاں، حوصلہ سیدہ، کربلا بݨ ڳئی۔ نوکراں اے حرامی آہدے، سجاد، اللہ دی کائنات دی دید مار، جیڑھا قیدی آزاد تھئے، او خوش تھیندے، میں قیداں دا ناں چیناں، تیݙی رت ودھ ویندی۔ ممبر دی قسم ہے، نوکراں سیدزادہ جتنے عزادار ٻیٹھے ہو، قیداں رہا نی، وطن تے ول ونڄ۔ ممبر دی قسم ہے، وطن دا نام ہے سیدہ دے، میکوں ہݨ آہدائیں تیݙی قید رہا ہے۔ او میݙا بخت اقبال لٹا ڳئے تیݙے شہر دے وچ۔ حوریاں رات روندا میں میت ہمشیر۔ اللہ واسطے ݙسا، ہتھ قید ہن، بھیݨ دا میت کیویں چیساں؟